Laisse moi me le remettre avec mon skinny girl. Je suis de rouler. Skinny girl. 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 أي ترترين بقى؟ ما توهم ساشبر كفلون وقديعوني أسرعوا. ما توهم ساشبر روتو عند زينة تميرة بقى يسي تانسرة كمسرة؟ لا لش تامي تكمل نكر مارا قيشال؟ عندو. توارد كوين باك باب يسمية تفا يكلي لي تبلا لي ليجي بلو أبا توار وليجي نياري رجع. لا ما أسر ما توهم ساشبر يتقبلوا تانقايو. لا ما افتاتم ما توهم ساشبر يتيك. أجب إني أروم ما توم ساشبر يلني ماون غير ما هو من وراء بنان تهيبيت كراينو ما توم ساشبر كي تام تشنوني ما سفتالي ثاري أسويني ثلما نبيني عندي ثار قنم ناس فتو بروني تاعيني على ليجي كني تنا بتفضل قالوا منا ما راجلين أرنيام بيون من شلون ماشي من نسي ثارنور بيجي ساتو كونو أو سماري سلام ود ተመልካቾቻችን እንደምቆያችሁ ዛሬም እንደተለመደው በሌላ ቪዲዮ ተገናኝተናል በዛሬው ቪዲዮአችን እንግዲህ በባለፈው የቤዛዊትና ያስናቀን ጉዳይ ለእናንተ አቀርበንላችሁ በጣም አዝናችሁ እንግዲህ እግዚአብሔር ይማረውን ብላችሁ የጸለያችሁ አላችሁ እንደዛ ሆኖ ነበር እኛም እንግዲህ በባለፈው ትንሽ አዝነን ነበር የተለያየ ነው ያው ዛሬ ደግሞ ነገሩ ተፈቶላቸው ድነው በድጋሚ ቤታቸው አስጠርተውናል እንግዲህ በቀጣይ ደግሞ እነሱ ምን ሊያደርጉ እንዳሰቡ ሁሉንም ነገር ዛሬ አብራርተው ይነግሩናል እንኳን ደህና ቆያችሁን እስቲ አስናቀው ስለተፈጠረው ነገር ንገረን እስቲ አዝረጥ እንግዲህ ብቻ ተፈጠረው ነገር እግዚአብሔር ይመስገን ሁሉ ነገር ለበጎ ነው የሚሆነውና ከብዙ ነገሮች ውስጥ አልፈናል ለኔም የነበርኩበት ነገር እናንተን ታቃላችሁ በሚዲያ ሲካታትሬ የነበረ ሰውም ብዙ ኮሜንቶችም ታያለች ሷም እኔ ማያለው አንደድም የሚያስቁማሉ አንዳንዶች ደግሞ በቃ አላለ ከልባቸው ለኛ አዝነው እየጸለየላችሁ ነው አሚሉ ኮመንቶች ነበሩና በጣም ነው እና ለሁሉ ጥሩ ነገር ላለው እንትላሉንም ላቀረቡልንም ለታችን ሰዎችም ደግሞ በአጠቃላይ ሁሉ እግዚአብሔር ይመስገን እኛ አዚ ደርሰናል አሁን ደና ነኝ ተፈለኩ ስራ ጀምራለሁ እንቀሳቀሳለሁ ከዳይፐር ተገላግያለሁ አሁን ደኝም ባል ነገር አይፈሰኝም እግዚአብሔር ይመስገን ደና ነኝ አሁን ለሙ ድኛለሁ እሷም ወደ ስራ ተመልሳለች የተፈጠረው አንዳንድ አዳዲስ ነገሮችም እንዳለ ቤዛ ነገር አላለች እስቲ ቤዛ የሆነ ነገር ቤዛ ያው ከአንዳሉ ሁሉም ነገር ተስተካከለ ያው ቤቱንም እንድንለቀ ነው አዎ ያው ከሳቸው ጋርም በቃ ተቆራርጠናል እና ወደ ስራውም ተመልሷል ተመስገን እግዚአብሔርን ሁሉንም አመሰግነው ከዛ ሁሉ ጭንቀት ውስጥ ስለወጣና አምላክ ምን ሳነው ያው ተመስገን እንደው መች ነው ይሄ ነገር የቆመልህ እናንተ ከመጣችሁ ማለት በቃ አሁን ሳምንት ሊሆንስ ሳምንት ነኝ ያ ሳምንት ሆነ ከዚህ በሽታ ተገላግለ አምሳላው ሳምንት ሆነኝ የዛሬ ሳምንት አምስት ነው ተገላግለው እናንተ ሮም መጣ ማክሲም መጣችሁ ከዛ በኋላ እሱ ሄዶ ስካውን የሚገርም ነገር አልተመለሰም ስካውን የተረገመ ሰው ያሁን ሌላ ተንጉል እየሰራ ነው መሰለኝ ስካውን በቃ ከእንደሄደ አልተመለሰም ስካውን ግን በቃ ከዛ በኋላ እኛ ሐሙስ ዛሬ ሐሙስ ሳምንታችን ነው ከዛ በኋላ ነው ሙሉ ሙሉ ቆመልኝ ግን የሚገርመው ነገር መተት የሚለው ነገር በቃ እንደዚህ ነው እንዴ በቃ ይቃይ ከባድ ነው ብቻ ለማስረዳት ለመረዳት በጣም ከባድ ሱስብ ነገር ነውና አሁን ያለውበትን ልቃ ተመስገን ድኛለሁ በቃ ደና ነኝ ድናል እንደፈለክ እየተንቀሳቀስከ ነው ሁሉ አቀማመጥ እንኳን አልተለየም ትክክል ባለፈው እኮ እንደዚህ ጭብጥ ብለ ነበር የተቀመጥከውና በዛ ጉዳይ ባለቤትም ብዙ እንደተሰቃየች ብዙ እንደተንከራተታችሁ ነግራናለችና እንደው አሁን አዲስ ህይወት ነው ለእናንተ በቃ አዲስ ህይወት እየተሰጣችሁ እንደው ከዛ በኋላ ስንዶ ምን እየተፈጠሩ ነገሮች አሉ ባቶ አበራን በኩል እንደው መጥቶም ዘመዶቹን እንኳን ልቆ ባለፈው የመጣው ልጅ የለም እሱም እንደው መጥቶ ሊጠይቃችሁ ሊያስጨንቃችሁ አልሞከረ አረ ማንም ስካውም ከአላገኘንም ያንኔ ማክሲም ተገናኘን ካንተ ጋር ዛሮ ብጧት ሄዱ ከዛ በኋላ አልተገናኘንም ስካውም እዛው ነው ያለ አልመጣም የሱ ዘመዶቹ እዚም ባለቤቱ አለች ግን ማን አላገራትም ወጣለው ገባለው በቃ ጉዳዩ አለቀልኝ አሁን እኛ ደግሞ ያሰብን ያለ ነው ቤት ለቅ ያሰብን ነው ህይወታችን ከባለቤቴ ጋር እስካሁን እንግዲህ በድያታለሁ እሷን
أسكاي كاتالو بريت النسالنا من أديسيوت إن أديسي ما ولد إن أديسي فتار مسرخونة أديسيوت دارachen مكارجن يتشالا نجد لما سرطنا يسمني علنا أون دم تبيتو بمدي كام ساكا جمبرنا لكنو عندنا لكنو يتسوى سوو كوتش تاينا لناندو أني لقلت لما فلقو ياو وأنو أنت مدان وأنو كذاش غرست أنت موتاتن هنا نمنا كرني عندو نزيس لونك فتارachen نامسجنا ترى تاچن بالامن كانو مالتنا قدي أهم بقى تايميهن وأنت كفلك ببالفو تزكى له مالتنا وزيكار أتوابر نزاسي شو نزاس يا منبت فيديو إني أقرأ مكسس كفلك فلك بتبوتيه متى يكفلك إني على سات زقجونا هنا نجار مارج متفلك ونجار كله إني بمان إني يوم ساتل سات زقجونا لنا عندو بس ينجار من متاسب ونجار ليه تنان تلاقي مكوي تعرف اللي قلوا قلنا إنه ملا بقى تنان تعرفه ليه من جيتوا من بيجيزه وبدي يتعلو سالك قولي تعلو ليه بس سوا فتاري ميكراجين ميكراجين ما عنيون عنيالو سندمو فتاري ميكراجين ميكراجين نجي فولس تابي أمن بيجي عود زارين ما براش تعرف اللي قلوا زارين مفلقو كمستجا يتشعله وتمنون يتشعله فكر على بيت منون لو ماسبو جو شافرتر لو ماسبو نجي أهون دقيرة ثنانت لقي بتشي زاوس نقول يتعرف اللي قلوا كلاتي ما براش تعرف اللي قلوا ثنانت بسلام على فلنيال بنا أنت ثلاثم بمشي ثلاثم أهون لذي تاني يا عندهون رهتوني بفتح على قاعدين مفلقو وانو مدانون نجي ساتشون كسرني يا ميدك منا أهون يوكسو كنسو في تنولان تم من أجرك دولو لي نبرة محلي ساتشو محلي دولو لي نبرة نا همساون ساتشو همساون وندم يو ندوتون همسا كيتن بلش فلقة شامي كتاب لي يو كيتن فلقة جند ساتشو لان تم على أجركو على أجرك أهون خلنا تكان يسمعلو وانا وسو مدانو نو نجي وانا جن بتاع ماش جنك أوين منامنا برتزيلين بسوم مكنياتها وننتا جا مرة جا سلال ليه تكرهتا بسوم فرتونه مثلاً يعني مود الزيال تمله تو بروسي ده لما هوني أمسا شو من دلالة كش ما نقرأشين لما كنا قرينا بروسي بروسي قال سرا ولنا يعني سواب زونا قرص قبتنا عم برم تامات ولا بس هبسني اللي نوتين نملة سراكم يالله بشتني أنا بركو يهون لوجنا سرا من كسكتي جمركو لذيك سوا كيتن برا فلال قاين لك شو مدي أسبينا كل كفاتو دمو يا رجل نجر سايبر كولا ونمو صراحه نقول برانت ايدى رجل مدزي جنوى نو نجر يني مدان يني تنسر هنا سوام صار لك فلانش زادمو بلويتي مدان مو سجنو مدان بنان تفتم بتمر كتشرجن فتم قال جبال يا مدزي هنا شوف فكر ما يتيني بتم بس سلالة نقدي خاوت تاجو ثام ساشي برلاي نقص ميديا هاي مستشبر لنا تشرف من الله شو نعمل سكين إيه دمو بتم نعمل سكين على بزوج سلطة قد تاجو بزوج سلطة انكرات تاجو كم ماشون قام بنا جزاتو برا نيجا كم ماشون نجزاتو لنا عارك لا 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 نسمونا تنت من بود تاجو ندو بيتم جاك أجرات تسلونا بميل سون تاسابينا تسبب ماسك بات النايو بهكمنا ببهالهم كدي زماني مكره اللو بلا لياري تكوب بيتم بوتا سلالي إلا ياتشين منا قرنو تنش بياك قزاتشو بلا ننجي هيا مستشواني نا قزاتشو على نانتالون نايو بالاميتي نجي كوتشو بلو داس بلو تنجي على راقاتشو تنانتالون بش بمجارشا ماستالال في متفلقو تمالك تكال الدولو الستاتشو ياو نانتا بمجمل الرجال نانتا زاير نو ياو نام سكنو لين نانتا متاتشوين هو لجيزاتشو فاشتاتشو سلاراتشو كاسو مالفو هونش راشيو بر ساتو نو نابت عم بدعم نام سكنو دزيو لو لومسون لين عندها رساتو لين لومسون بنت دارسو بارتو نو منو اصلا سولو على سيدي لين يان كان برن باتشيجر كان برن بات نتاوست سلاوات أشولم تاريخ أشيم لا تكتب أشوف أعرف أشوف إني يني سجاك الناس مسجاتونو بيجون تسيبون نبض الناس بتعم مسجنالو نقص ميديا عندهم بتعم كله باشنا مسجنالن لذي نقدرهم مسوات كفلا أشوف جيجاتشون تايم أشون جنزب أشون مسوات كفلا أشوف
ለኔ መፍትሄ ስለሩጣችሁ በጣም አርጋ አመሰግናለሁ። ከዛ ወደ ሽልማቱ ደግሞ የሰጡን ገንዘብ ደግሞ ለኛ ትልቅ ነገር ነው። አሁን ባለንበት ሁኔታ በጣም ትልቅ ነገር ነው። ብዙ ነገር ያሰራናል። እኔና እሷ ለጀመርነው አዲስ ህይወትም አዲስ መንገድ ይከፍትልናልና በጣም ከልቤ በጣም ነው አመሰግናለሁ። ያው እንግዲህ ውድ ተመልካቾቻችን ያስናቀና የቪዲዮት ጉዳይ በዚህ በሚያስደስት ሁኔታ ተጠናቋል። በቀጣይም እንደዚህ እንግዲህ ያስጨነቃችሁ የሚያሳስባችሁ ነገር ካለኛ ሚዲያ እየመጣችሁ መጠየቅ ማማከር ትችላላችሁ። በቀጣይ እንደዚህ በሚያስደስት ቪዲዮ እስከምንገናኝ መልካም ጊዜ መልካም ሳምንት ይሁንላችሁ። ቻው።